يا آمين. እግዚአብሔር ይባርኩም። ለማዓት ቃል አምላክ ዘገልግለና ንፍቅሮ ምርሐዊ ንምርሐዊ መንፈስ ቅዱስን ገድፎልኝ እግዚአብሔር ይባርካም ምርሐዊ كبريهم كميك أنينا سوي بارخ نايزا معات زي أزقبرنا أملاح سوي خبر آمين أبيت أملاح مهلاونا خلا دس كبلنا يقبوي داويد كوميلو أبيت أملاح نخيد مسبول مستحبوس كيلو أبيت أملاح حوس يزلو بتخكل تردينا نهردا تمالانيسنا مزامران نسقى أبيري باركم بتعامي كنبارك تصنيحنا تي حساب ككافلوز دلخول بتمزمر كحالف صنيع السلمان تايزن هيوتي سخري أقل أو حدار ناس تحالف على تحالف الصوم بيسان شو ممكن عمل جرم ذكرهم ذكر 28 days years كنت عملت كا فدمرت وين خسر عملت مالك كم مرعب حجي أبزز حالفنا عن عملت سكابير زرقة بزي رديت أملاك سي كم يجي كاف تحلف كابسل نعشو بزحون لبا ما تايكونا مالت نات تكنيك زلوون ايكونا كم وطري إسان شومنتن عمد مردا أملاك لدى أكاب حدار مالتكو محرتكو إذا أملاك زي مسجن زبقو إذا أملاك زي كبار زبقو أملاكي نا أملاك كبيرو سلازي أملاك كمزجيرو خبرتاتي الناس احنا كنتاي وريتا مليسنا إلا سكحاسن كان وريتا نمرسلو نعملاك سنتاي نتاي نمرسلو وريتا نعملاك كبريبل سلازي كاب قلي كاب هيوت أما تحب قدس تنسحيفو نازلو نقويتا مسلو بوس حنسا ناي قويتا مسلوس ندعريت زيوة هيوتهم نقويتا زوفي بتزحلفو زبل خلو معاملات نتاي كيكونو ندعريت كيك أموتوس أوتو كيلو نعمو هيوتهم وفيهم زحلفمو نعنا نتمرتنا زخوننا بروها على مفتوتان سيك تحلف يزبلنا مصحف قدس قلت نفقد أملاك زنبر قل نزل عالم تايقب ينبر يلي حجي رأس ناس أفقد أملاك الله أملاك كم زجيرو خباتاتين أملاك كم زجيرو خبزرد عنا أنا غير أفقد أملاك الله إيكاز رأسنا خمرمر زد حساس بكا إيو مالك مصحف قدس كزاربنا خلو أبنا تتلقون سي رأسكم مرمرو رأسكم فتشي بلن تفتش حيوتكم أبتنا يزقى عليها الفقاد على قديه له حد بزي سخيلة من الله سيسي يزقى عليها رسيحو قصولد نابرايس ويكا باهي ولد بنابرايس نخالوت قدس كنس يحدر لي نتي زي ترأي عملاق بتزرق ويكا يسكورسس كابس تقلتس أنا دما بتقالوز قلتس اللي ويكا يسكورسس نخالوت نخلصوس يقول صلو قديه إلنا كنفتش زقبرنا قعزو غلونا كم باهم بقع نعم محرجي كنت كيف كنا ون تاي زي تخون زي تفلت كوينا خلنا مالانس فقاد أملاك يكون أفتح أملاك زبدلنا أو دويلنا تاي كنقبل نعم نقويتا خلنا هلو خمس بي يقب عنا أملاك كبيرون سلازي يسقى أبي يرستمسكني ون أنا دماس كم زخلوكم تصنحهم كحاسم كلوكس مزمور نايبا عن سوسناس كم زتبل قريبا تنزح على كلنا عمزاتي نسن يزاربا رجعت أملاخي السن بعنا سنتاي يمسكرايلو تمزمر مستي واتكا تجاناز وخد لخاسي ناي بحكي ناي قبلك رسخ تمرمريز قبلك بعفيت رايدي بويتا زبلوز اللغز ولاس نبويتا بلبي عم كيسي زبلك سكنيش تيكن زمراين عن زامر مزمور زي أتداقي إليه بثي أوشتي زدرخن نعملها كبير شعور تسألينا نبتقال أملاك نحاجة سكين نبلل تنزح حالفا كلن عمتات نسمي زهبا رديت أملاك
اتزمت أخوان كل عمتات نساني مسكرا زابير أبو بودخا بشيم يسوع كريستوس نمسكنا كلنا نتحد ودخا أبانا خد قلص أصلز فتخا سمكا يبارك طفاءات زنبرنا لك قطع زنبرنا لك تسلمات زنبرنا كانت صلتخا خلنا نودخا يسوع كريستوس بملأ زفكر كلنا سلحقاتنا بدلنا عبسنا عمسكال كرانيو كتسقلو كتحمشي شوز فتخا مويتو زي ترفه أبسالس تستسعي نايز العالم يموت كهبلنا نودخا سلسلت كالنا نمسكنا كالنا إذا غي أكل دما مسودخا ورستي نعاها بوم موارست خلقون سبك عخلنا نسخي خمة تمسكن نخرستوس موارستو نبو دما ورستو تكون تباهي لنا 5 صحفي ورستس لزقبر كالنا يمسكنا كالنا حجي دما بكلمي خلنا مو مهرنا تزاربنا كم من قد عشنا توصلنا تنسترفا بسقع عدمنا نعخا خبيرنا كاف نحلف نيوتنا كم فقات كاف مرحة نعخا حلفنا نهبالنا زابيري وي نعيدك فني كم سقبع كزارب كخل نحواتي ونأزانهم كفتهم تقال أبلبهم زابيري كحدب أبلبهم تقال كزرع خلسي زابير لب نفسه كف كتكف تسألنا زابير نعخا نمنفس كبس نحلفنا نهبالنا بشي يسوس آمين زابير مسجن أب كلاي كورنثوس مقول لك نحن وتسينا كلاي كورنثوس كلاي كورنثوس معرف حمش شهاب 10 سنة استجمرنا كنا بينا أملاك استمسكنا تايز من الدخان بارسي حدا بجا كله موته سلازي كلاتهم موتوا كاب النبلسي فخري كريستوس دريخنا يمو انت تتسألنا عملا مسكال بنا تقولناون نعخاتكم إنا برحجي تمزلونة انتهم زمتن استنسألن بار نقصهم انت خينا بروس نسو أبكين كلاتهم تقولن موتة دقيم كاب حجي بمن قد سقان حدوكا أيفولتون إنا نخرستس كا من بوكا بمن قد سقا فليقنا ينتخلنا حجي خمو جيرنا عين فولتونينا سلازي حدوكا بكريستوس متعلي نسو حدش فترتي اتبولي حالفينو كله حدش كوينو إذا كلهم كتبعلو بكريستوس تعرقنا أدولة عقون سهدنا أملاك إيو مالت أملاكنا على مسوخ عرق أخلو كريستوس نبرمو بدلهم أي حزلهم أبانا قال عرقي أنبر سلازي نحنا أبكن كريستوس الأخوات إنامو أملاك بأنا غيرو يمعب قالو نحنا بود صدق أملاك أنت خلقون نتي حتى زي فلد أبكن دانا حتى قبرو بس أملاك تعارضنا بلنا أبكن كريستوس كنا نلمنكم أملاك يوم زابير مسكن بعد بز قال زي أولوس نزوم سب كورنثوس كتسحفل لهم كله انتهيز بلهم زلهم مجمر تاسي أتي بكريستوس يسوع زخون له نجاري كزارب كله بكريستوس يسوع زخون له أولوس ماله حنساب البيتاس كريستوس مسرحه نجحري زيمن أبجلات يحزاب أولوس نابهزاب ونجيك سبكسي ودو أبايك قلت صمس فتوى مستوم كنا يزنوروا حوارياتك وخيت ما هركم السجان دمن كيت ما هركوس نبعد عرب تحجب ونجيك سبك كتبكيل رأي وقتي حساب ناقول تامس كونه قرط زبرت مغرب كيد لك حساب كيد لك جم أولوس ودو ودو أبايك قلت صمس فتوسي نتوم كنا يعبوا يزنوروا كم ما هركوس عيد لين مسدون السجان كيت ما هركوس نبعد عرب كيت تحجب نتستجدت على يسوع كريستوس كنبر كجلت كسبب سي كاتب كيبلن مع أولوس
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስተገለጸሉ ኣብ ደማስቆ ብድሕሪኡ ናይ ጎይታ ምስኮነ የማን ጸጋም ክብል ኣይርኢኒ ህይወትና ከምኡ ክትከውን ጎይታ ዝደሊ ሓንሳብ ናይ ጎይታ ምስኮና ንጎይታ ክንነብር ብናብራና ብህይወትና ጎይታ ክግለጽ ዝደሊ ስለዚህ ባድ ጳውሎስ ሓንሳብ ናይ ጎይታ ምስኮነ ኣብ ጉዕዞ ህይወቱን ተዳሪናዮ ብዙሕ መንገዲ ዝሓለፈ ባርያ ክርስቶስ ኣብትዕዮ ዝዓይውን ምሩፃት ይዝዓይ ንክርስቶስ ዝቐበፁ ይዝዓይ ንኣብነት ንጢሞቴዎስ ክረኽቦ ከሎ ንመጀመርታ ግዜ ሲ ጽቡቕ ምስክር ዝተመስከረሉ ምስ በሎ ናይ ጢሞቴዎስ ምስክርነት ኣብ ጎይታ ሲ ጽቡቕ ምስክርነት ምስ ሰምዐዩ ጳውሎስ ንጢሞቴዎስ ክወስዶ ፈትዩ ስቑኢሉ ይወስድ ጳውሎስ ምክንያቱ ካልኦት ሰባት ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ኣብቲ ግዜ ግን ናይ ጢሞቴዎስ ምስክርነት ህይወቱ ሲ ጽቡቕ ከም ዝነበረ ምስ መስከሩሉ ንጢሞቴዎስ ክወስዶ ከሎ ጢሞቴዎስ ተዳሪእናያ ድማ ካብ ጳውሎስ ተምሃረ ንኣምላኽ ኣስሚሮ ድማ ዝሓለፈ ካብ መን ከም ተምሃርካ ፈሊጥካስ እተን ካብ ንእስነት ቁልዕነትካ ዝሓዝካየን እምነት ካብ ዓባይካ ካብ ኣዴኻስ እንታይ ትግበር ካብ ወንሲ እኒአው ነጆም ከይትብል ኢሉ ዝተማዓደሉ ሰብ ብጸጋ ኣምላኽ ደሊሉ ንኣምላኽ ዘስመረ እዩ ጢሞቴዎስ ኣምላኽ መስገን ህይወቱ ሓንሳብ ንጎይታ ምስ ወፈየ ጢሞቴዎስ ንድሕሪት ዘይበለ እስካዕ መስዋዕቲ ዝተሰውረ ስለመን ስለ ክርስቶስ ኢየሱስ ክርስትና ዋጋ ይኸፍል ስለዚ ካብ ሓደ ካብ ጳውሎስ ንምሃሮ ነገር እንተዳሃልዩ እዚና ንምሃር ንክርስቶስ ኢየሱስ ገሊጹ ክሓልፍ ከለና ኣብ መንጎ ጳውሎስን ባርናባስን ብምኽንያት ማርቆስ ፍልሊ ምስ ኮነስ ጳውሎስ እንታይ ነው እዚ ሓደ እዋን እንታይ ገይርና ዝኸደ ኣግዲዕና ወይ ከዓ ገዲፍና ዝኸደ ሰቢ ክንማሎ ኣይንኽእል ኢና ኣብ ጳውሎስ ወዝለቕለቕ ዝብል ሰብ ኣይድልየኒ ኣይፈቱን ግን ድሓር ንሕዳሪእና የገ እንታይ ክብል ከሎ ንጢሞቴዎስ ክፅሕፈሉ ከሎ ማርቆስ እውን ይጠቕመኒ እሞ ኣብቲ ማችው ዝኾነሉ እዋን ኣብቲ ርእሱ ንጎይታ ዝሃበሉ እዋን ግን ከም ጠቓሚ ኮይኑ ስለ ዝረኽቦ ክማልኦ ከሎ ወይ ክዕዮ ከሎ እሞሎሚ ህይወትና ከመይ ኣለ ኣብቲ ክርስትናዊ ጉዕዞናሲ ክርስቶስ ይኸብር ደሎ ወይሲ ከምቶም ኩሎም ዝመላለሱ ኣህዛብ ኢና ንመላለስ እስራኤላውያን ሓደ ግዜ ሳሙኤል እንታይ ኢሎሞ ከም ኩሎም ሰባሲ ንጉሳ አንግሰልና ኢሎሞ ኣምላኽ ድማ ንሳሙኤል እንታይ ኢሎሞ ንዓኻ ይኮነ ንዕቦም ንዓዮም ንዕቦም ከም ኩሉ ሰብ ክንከውና ሕና ኣይተመረፅና ንክርስቶስ ክንመስል ኢና ተመሪፅና ይሆን ንሰብ ክንመስል ኣይኮንና ደድሕሪ ሓሳብ ሰብን ደድሕሪ ሓሳብ ስጋናን ደድሕሪ ትምኒት ርእስናን ክንከይድ ጎይታ ኣይፀዋዓና ስለዚ ብፍላይ ኣብቲ ቁጥሪ 5 ሎማዓቲ ኣተወኪርና ክንሪኣ ዝደሊ ኣብዚ ሕፅር ዝበላ ደቃይቕ ኣብቲ ቁጥሪ 15 እንታይ እዩ ዘሎ ጳውሎስ ድሕሪ ሕጂ እቶም ዘለዉ ይብላና ድሕሪ ሕጂ እቶም ዘለዉ ስለቲ ምእንቶም ዝሞተን ዝተንስአን እምበር ንርእሶም መታን ከይነብሩስ ክርስቶስ ኢየሱስ ኣብ ክንዶም እንታይ ኮይኑ ሞተ ይብለና እስኪ ድሕሪ ሕጂ ንበል ናይ ትማሊ ክንርስዕ ናይ ትማሊ እናረስዓኹ ናብቲ ዓስቢ ዓወት እማጣጠር ኣለኹ ከም ዝበለ ናብ ናይ ትማሊ ዝመልሰና ዘበለ ኩሉ ኩሒፍናስ ድሕሪ ሕጂ ክንብል ድሕሪ ሕጂ ይብላ ኣሎ ጳውሎስ ንሓደ እኳ ብመንገዲ ስጋስ ኣይፈልጥኒ ሓደ እኳ ላሓየ ብለኒ ድሕሪ ሕጂ እስክንበል ያ ድሕሪ ሕጂ ናብቲ ናይ ትማሊ ኣይምለስኒ ኢልናስ ናብቲ ናይ ክርስቶስ ነገር ክንማጣጠር ናብ በረኽቲ ክንወፅእ ካብ ክብሪ ናብ ክብሪ ዘመላለስ ናብቲ ምስሊ ኣርኣዩ ክንወሲ ናብቲ ናይ ትማሊ ክንምለስ የልና ናብቲ ዕያትን ረክሰትን ዝመልኦ ትማሊ ዘድክመና ትማሊ ዘንበዓልና ትማሊ ዘተዓሰና ነገር እናተመላለስና ህይወትና ክትሓልፍ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ስለዚ ጳውሎስ እንታይ ብላ ድሕሪ ሕጂ ንኸብፃ ድሕሪ ሕጂ እቶም ዘለዉ ኣለቑስ ክንብል እቶም ብክርስቶስ ኢየሱስ ዘለና እቶም ክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል ሞይትና ኢልና እናኣምን ድሕሪ ሕጂ እቶም ዘለዉ ይብለና ንዓና እቶም ዘለዉ ነቲ ምእንቶም ዝሞተን ዝተንስአን እምበር ንርእሶም ከይነብሩስ ክርስቶስ ስሊኦም እንታይ ኮነ ስለና ሞይቱ ክርስቶስ ኣሕና ንዕኡ ክንነብር ምንባር ስለ ድሰኣልን ነኖ ባዕና እምበር ክዓይ ስለ ዝፈትሩ ተኻፈልቲ ባህርያዊ ናቱ ክንከውን ንኣምላኽ ክብሪ ይኹን
موسى لدك إسرائيل تايلو فرعون بدهريهم بقرميهم دما بحر كأي مالك بحري تجدير مصر عايش تباركهم فريهم كن أتزتردون يا عم نحسن كن زوم تريهم دلهم تجيبكم تايت قولون دار حجي عايت قولون نبتزت كملنا نهر أقول جزيان من الله سوينا كن حدي مدي كوينا نانتر تندبامات تنعاشم رئينا نالناش كم بالله زمالانس تدلين متصاب تشرشي تدلين يبكرا حدي مدي كن كريستيانا وهو تعلمنا نخرستوس كنك أولا عيلا زد صبي هذا النبرة ديسبلين زي بالله كرسان زي عن خرستوس عبد الله نمتص عبد الله كا يبكرا عبد الله مزخنا نهرد أولا كريستوس أيضا تكنيزنا ما تجيب ويدا خيسنا أصفرانا نسك تبدأ خام تبرتا أبحد الدون منه أملاس أدخل جزء زروق موز نبرنا أدم اسمه تصينه أبيد أخي أدم أبيد أخي كابين أدخل جزء زراق موز نبر أدم تحبي تصنعه أي صنعنا تعمل زراق موز نبر سلز بويتا ما تخيسنا الناس كل أبحد الدون كنا تصنع جبالنا زلنا زمان بويتا سكرسز ما تسألوا مخانو بعينتنا نرلنا عالم كناوي صات الله زلعوان لو نطلع سالساي عالم زل عالم زبالة زلوا صحفات زفوت صملو أكل معينتنا زلوا الأوانسي كندك قصة يقبعنا سكاب سيد مبارك سيسكنا نخرستو سيسكنا برينو أجو من أوجو ويتا ويتلنا ويتا خمزي موتلنا ويتا سلينا كني مكره خمزي وصعنا خوينا خدمة نسي عيب بعنا لي تنتز موتنا خريستوس بيموتنا خندورصو يكالي نتا سبيتي تاي وابويتا يسوع كريستوس ابي يوحنس معرف شو منتسي بدار امني كيشوف جواسنا وسوصاس دقيق تاي تبر دقيقنا عين بدل دقيقنا ندعي عين ملس دقيقنا عين عشو مليسنا عطمان فساوت ثاني نفتن مستوم أسر تقين قدسنا زمالا نسو نايوت بهاريس تلوت سبا أسرهم كم سعرين ويتا زفوت فقاد عملاق تايم خانو مرمر عياشي تخوني يزلنا نسقاهم هياهم قدسون مسوعات غيركم كتبر مسي تايبور بمحداس حسابكم تلوت إلى نمبر جزء كنا خدم مالالس فقاد عملاق أيكونهم سلازنا تاسبيت انتايو أنا هنا يفردك إن انتاي قبل قنا خير صغير خير ديالو دقيق كي تبدلي أكون عيت مال مشينا تاي تبري مساعد تبقينا مريم مجدلا وتريناي فقر كريستوس مستنكفا سقع مقابل كاس عوات حنسب كابت عياك كابت زبالا شوا هيوتا تاي زبر زبالا شوا نقر بويتا مستنكفاسي تاي كوينا سقع مقابل دلياتو بعد بيتروس كمان سقع مقابل أيكونهم نساقم سقع مقابر كيدا سلم انت تدعينا فتقابل خامس زقرمننا ياكوب أبنا فرعون بيت مساعد وصي تايمو فرعون زمن عدمي خاص كنديني زمن عدمي خاصي كنديني زمن عدمي وحدات مثال مكراز مزح عندي واحد مكراز مزح مكراز مزحنا فقط بويتا يكون أبعنا مكرانات أبتتمال زد كم الناس اللي خانوا دوم أبدك قموش كم نبر أبراود أباوت كم زمهارنا كم زورسين فقط عملا هيكون حجي تمزلنا نتمتعنا زمو تنستنس بويتا يسوع كريستوس كم نبر سنا كنوفي بأننا نعملا كم آمين زعبير استمزقنا عجوهم زعبير زرد عملا توشتنا يزري عملا حدبكم نيكون كنت حدبكم أي كنت نتناكم نسبة لنا ويتا مسانا يزور كن حلني يقبعنا حلنا ناخد زي كونس تحني قبرك نفلت يقبعنا نبين خير نفلت يقبعنا عبز استحاوا وصلوا حوس والزبلة سقينا كم باب نسساقن كي مقابرا ربحون بقول قال عملا يزاربون بر زي نبرو نتي نبلو كن نبرو نقادر يقبعنا آمين نعم الله كبير
ስለዚህ ነው ማዓልቲ እንታይ ዝብል ዘሎ ንጎይታ ዝኸውን ህይወት ክህልወና ክንቀብፅ ስቂና ዋሻውሽ ዝኾነ ህይወት ኣይሃለና ኣመንቲ ኮይና ኣመንቲ ክንከውን ሳት ክንብል ንጎይታ ጥራይ ኣብ ቤት ኣምላኽ ኣብ ሰዓትና ክንርከብ ንጎይታ ዝኽብር ኣብ ቤትና ክንምርምር ኢልያስ እንድሕር ኢልያስ ኤልሳ ይቐቢዎምሽ ሃንደበት ይመፅዎ ኣብ ዕዮ ከሎ ማሕረሱ እናሓረሰ ከምቲ ኩሉ ግዜ ዝገብሮ እናገበረ ከሎስ ግን ኤልሳ መፅዎ እንታይ ኢሉ ሰዓበኒ ኢሉ በፅንሓን ኢሉ ተረዲዎ ፅንሓን ኢሉ ነቶም ፅምዲ ኣብዕሩ ሓሪዱ በቲ ናወቲ ብዕራይ ገይሩ ድማ ኣብሲሉ ሂቦ ምክንያቱ ንድሕሪ ዝጎቶ ክህልዎ የብሉ ናይ ጎይታ ምስ ኮነስ ጎይታ ድማ ተጠቂሙ ኣፍ ኣምላኽ ኮይኑ ነታ ሰበይቲ ውላድ ክህባ ከሎሲ እዛ ሰበይቲ ስንታይና ክንገብረላ ከይፀልይ ውላድ እምበር የብላን ኢሉ ገሓዝኻ ውላድ የብላን ኣንተ ሰበይቲ ንዓመታ ከምዚ እዋን እዚ ስለምንታይ ተዳዒና ምስ ኣምላኽ ርክብ ኣሎ ቀረባያ ንኣምላኽ ክብዮም ስለዚ እንታይ ገይሩ ነቲ ዘለዎ ኩሉ ንድሕሪ ዝመልሶ ዘይብሉ ኮይኑ ንድሕሪ ኤልያስ ክስዕብ ኩሉ ከምቲ ሰይቲ ሎጥ ንድሕሪ ጠሚት ዓንዲ ጨው ዝተረፈ ዘይኮነስ ንድሕሪ ዘጠመቶ ነገር ዘይብሉ ኮይኑ ንቅድሚት ክስግዱ ከሎ ኤልያስ እውን ተዳሪና ንመን ይኹም ተገልግሉ እዩ ዋይ ንመን ሓንሳብ ንኣምላኽ ተገልግሉ ሓንሳብ ንበዓላት ተገልግሉ እንታይ ይኹም ንሱ ሓዲዩ ምረፁ ኣምላኽ እንተኾይኑ ኣምላኽኩም ንኣምላኽ ኣገልግሉ እቶም ንበዓላት ተገልግሎ እንተኾይኖም ድማ ንዖም ኣገልግሎ ብክልተ እግሮም ኣይተሓምሱ ኣምላኽ ድማ ብክልተ እግሩ ዝሕግሲ ይፀልእ ክልተ ዝልቢ ይፀልእ ክልተ ዝመላሓሲ ዝፀልእ ኣምላኽ ሓደ ይምረፅ ኢሎ ሕና ናይ ጎይታ ክንነብር ኢና ድማ ትፀውዕ በቲ ንሓልፎ ኩሉ ድማ እግዚኣብሔር ረድኤትና ኮይኑ ንዑ ክንነብር ክንጋደል ይግባአና ኣብ ሉቃስ ተዳእሪና ጎይታ ኢየሱስ ክርስቶስ መምፅኡ ምክንያት ዕላምኡ እንታይ ተዳእሪና እንታይ መምፅኢኻ ምክንያት ኢልና ተተሓቶ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ዝብለና ኣብ ሉቃስ ምዕራፍ 19 ለና ትመልሲ ዘኪዎስ ዝበሃል ሰብኣይ እንታይ እዩ 10% ዝግቦስ 4% ዝቐፅዕ ሰብኣይ ኣብቲ ህዝቢ እዚ እንታይ ፅሉእ ሰብኣይ ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ዝተፀልአ ሰብኣይ ኣትዩ ጎይታ ኣብ ቤትካ ተኣትዩ ፈውሲ ዝኸውን ጎይታ ኣብ ቤትካ ተኣትዩ ምድሓኒ ዝኸውን ስለዚ ኣብዚ ቤት እዚ ምስ ኣትዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ክብል ከሎ ኢና ንሪኦ ዘኪዎስ ንዝዓመፅኩም 4 ዕፅፊ ገይረ ክክሕሰ ኢሉ ጎይታ እንታይ ኢሉ ንስኻ ከዓ ወዲ ኣብርሃም ስለ ዝኾንካስ እዛ ቤት እዚኣስ እንታይ ኮነላ ምድሓን ኮነላ እዩ ስለዚ እንታይ ንሽዑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብኡ ክዛረብ ከሎ ወዲ ሰብሲ ንጥፉኣት ከናድን ከድሕንን እዩ ዝመፅእ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብዛ ምድሪ ዝመፀሉ ምክንያት ክብሮ ተሓዲጉ ኣምላኽነቱ ተሓዲጉ ዘመፀሉ ምክንያት እኮ ንሕና ዝጠፋእና ክደልየና ደሊኻ ረኺብና እሞ ነቲ ደልዩ ዝረኸበና ጎይታ ክንነብር ይግባአና ይሕዋት ኣብ ቤተ ኤል ትዝመር መዝሙር ኣላ እብዞም ናይ ገንደስ ምእካብና ኣይኮነን ዝሕጉሰካ ትብል ምብዛሕና ኣይኮነን ዝሕጉሰካ ትብል መዝሙር ሲ ኣላቶ ሕጂ እንታይ ዳ እዩ ዝሕጉሶ ንጎይታ ተዳኢልና ፍቓዱ መርምርና ኣብ ፍቓዱ ክንነብር ምግባር ፍቓድካስ መሃረኒ ክንብል ፍቓድካ ምግባር ስድላይ ኣለን ግን መሃረኒ ደግፈን ኣብ ፍቓድካ ምርን ካብ ፍቓድካ ኣይተውፅአን ንዓኻ ዘይሕጉስ ካብ ህይወተይ ኣርሕቆ ኢልናስ ክንፅሊ ይግባአና ይሕዋት ለባማት ክንከው ቃል ኣምላኽ ለባም ዝገብረካ ሓለፋ ሽማግለ ሓለፋ መምሃራን ሓለፋ ፀለተይስ ኣለበመን ዝብል ቃል ኣምላኽ የለብም ግን ክንህቅን ይግባአና ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምክንያት መምፅኡ እንታይ ተዳኢልና ክደልየና ደልዩ ድማ ክንሕነን ዛስዋዩ ጳውሎስ ነቲ ንወዱ ኣባይ ክገልፆ ዝፈትዎ ዝብል ወዱ ኢየሱስ ክርስቶስ ንሕድኣ ተገሊፅልካስ ንዑ ክትነብር እዩ ዘለን ንወዱ ኣባይ ክገልፆ ዝፈትዎ እዩ ናብ ኣሕዛብ ክሰብኽ ድማ ዝፀዋዓኒ ኢሉ ንኣምላኽ ክብሉ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ገላትያ ናንብቦ ኣብ ገላትያ 1:16 ኣብ ህይወት ኣብ ኣሕዛብ ወንጌል ምእንቲ ክሰብኽ ኢሉ ንወዱ ኣባይ ክገልፆ ምስ ፈተወ ሽዑ ብኡቡ ንስጋን ደመን ከይተማኸርኩ ናብቶም ቅድመይ ዝነበሩ ሃዋርያት ናብ ኢየሩሳሌም እኳ ከይደየብኩ ናብ ምድሪ ዓረብ ከድኩ እሞ ከም ብሓድሽ ናብ ደማስቆ ተመለስኩ እንታይ ክገብር ብስራት ወንጌል ክሰብኽ ሽዑ ክሰብኽ ከሎስ
توم بجوزه ريهم زيفوتيسي لسلتا السبكاز نبرة وانجل السواسي سليوس نعمل عن هاي جبر أمس دون مخنيات تمال السواوز نبرة تمال عسارز نبرة لو ممكن نتستقبل تصلوا كريستوس يسوسي كسبهم كنبرن مسرعيش سليون نعمل خمسين زاوية استمسكني محواتي نفقد أملاك كنبر ويتاس كريستوس تصورين نفقد حسب نفقد حسابنا نفقد رأسنا نفقد مقابر ربعهم سقوبرو كنبر ويتاس تصورنا نسوي بارك أبي يعقوب ملؤت يعقوبنا من مسحات قدس نتسمع زلنا أنا أملاك كبير أبي يعقوب ما تلا أبينا زم أبي يعقوب زلوا ملؤتات ويعقوب نزع كلهم عسرت متنجد تايز قبول بأمنتهم فحص ولي يقولون بأمنتك فحيك بمخنات أمنتهم يعقوب ودي ودوس مستسيف وهيربسي بمخنات مكراس لازرهم بمخنات أمنتهم سي أب كل أساس تايز قبول فحيلهم حجي فعل حريك بمخنات أمنتك سي أب أمنتك سمعنا نبرز لك أبزي معرف 14 سنة استقلن تايم لنا تايم لما نقول كم عدم كله اسكحج غير سقاطكم لو ويسمح نبتا ختماتي أنا خدمه أبا عمك نقبل كنا جدن كنا ربحنا تقول نسقاطكم نتسمح زخون أي تفوتونيهم هيوتكم ده أنتهي يعني نقولون بزي ترعس الدحال زبالن تكيهم جراحي لو شيء ويتابع فمرو نحناون نتلناس زين ويتر كنقبل هنا أكيد مبالي أملاك مسكين بعد زنب أمنتهم فحسبونس تاي كل كله يناميهم اسك حجيسي نخيل اسكي أبتاقة ما خي الناس تاي نكبر ننقديهم نكيدنا تاي نكبر نربح كابا يوصلهم كاب أمنتهم يوصلهم كاب تحساب أملاك يوصلهم سلازي نحاد عامة كنت عامة نحرق عم سنتاي بقوم يرني بقوتو عين الجد مالت هايكون عين البح مالت هايكون قد تنقبر دبلسي كفقاد أملاك كوتس عنا يقولون مغنياتهم تايلهم دول أبستحتي بويتان تفقدوا كمزن كنقبرين على أبورين فقاد أملاك دي زقوبر زلو كم فقاد أملاك دي دمالا زلو أفقاد أملاك دي زنبر زلو كان عاد هايقبر حسو بويتان تفقدوا غنب سلنا يسمح سنتاي تقول أتجنب كلنا وين سلنا سنتاي تقول تجنب سلنا سنتاي تجنب أمر سلنا يسمح سنتاي أتجنب سلنا كل جزية تاي ناخذ بالدرنا ويتعطف ولا فقد كاريز ويتأخذ يجب عنا مالتي أملاك المسكري مغنياتهم إحنا ناي ويتا مسكونا ناي كارخن كون ويتا يفتون أبراهام النهر داري ناسي دارخن دي عمتي لإيسا قولي دوش حتى حجي إيساق مستولد انتايلو نتيز ولده ودهر عندي عمس سوى عليكم سوى عليكم كن أملاك من أبراهام زنبرون كبت العرس لزنبرين أملاك أبراهام أملاك ولا أنتم بتقول السويل سلز أمانسي السوي وين حجي نايوي تامس كل الناس كل انتنا كان خورسو أيدلني أملاك نعوهم كوني سدلي ناي كان لهم كونسي كنا يا أملاك يخلك نقول لنا بنقول نعوز حقوس كوني في قال أملاك سلز أبراهام يعني حسين إنه ودك سوى كلنا سوي خير خم فقر أملاك تبعيه تتصوعي يبلنا أمالي أبي وانس دمان تد أبي الناس ويتاس كريستوس وانجيل كسبب كل أفت ما جمرت أوازي نبيع نتوم قففت عسال مع البيتروس جانا ويتا هاي تقبل كله سنتايلو أبزار مركبكم دو تاي أبزار مركبكم دو تاي تقبل كعطيلو حجي يقولوا لي تي كتسعور سلز حدور ولا حنتي لهم ولا حنت دقيمة من نتزر سحاد نيتون يمزطرين يا رب بعده سلز نبر حرات تكمل لا يلو بيتروس شعود حيوم تايلو ويتا لما أخذ أبيكم كده أما آخر مسؤول الشعوب عسى اثنينهم مسقعة مليون ناتو ترايز يكون مسقعتهم قرباب التمر ترايز قبرو حبوزنا مسقعتهم بعد وسط كدمي اسكوري يفلتنا تموم الأمانة حجي كلهم دهر مالي الكاس واو أنا خمسكين ويتا باركني ممتا زلات نتكال نتا خبرا خعبيع نشتي جالبات نيرا عباي جالبات قبرا إلكا هتحسب بعد وسط كدن تاينو أنا تتكيمون لهم ندي قويتا
نتا جالبو تتكي مسي سخيلو عايسددم وي بولو تتكي ملا يمو نعبر نابز ما اخر بحر يديرو سي عصبهم سيبهم املاح بزي عصبي قدفنا ليوات عصب له املاح ناي بيتروس مردا اجن يغرمال زمانه كوميلي حسب ويت انا حاجاتنا يمو تايغبل كباي رحاب إلو أبيتروس نبر مايندسي كنزا أكل محرات عيناس كنهفتمينا مليسوتي زلنا الناس كنسف عينا زبل حسابسي أيكون النيرو مليسي تحيتو مليس كاختبارك كنغا خاطر أملاك تتحد سلاسل أولسل أبيت ما أسرت خوينهم كتصلي خلوكو كم صلاتهم استلعلن أملاك كبر خاب ما استلعلس حس أونتم كتسيركوي ناي إدارهم كتسيري مع عطف كتخفيتي كن من بليسون أملاك كبر ونوربر مع عطف كتخفيتو داونا دما تفتحيلو كادم خلو عندي يمنا أفتي حلو سي تايم نسو ناي بويتاو مو أتي فقد أملاك زفلتي لنا فقد أملاك فليتنا فقد أملاك كنبر تايلو سمون بيتروس زين سرعي نسو بزعباتي زقففو مقفاف عسى عزيز لازل سنبرو توم نسو زلو كلهم يابقوني يوهانس لك زيبروس سب بركي زنبرو دما خمو سمون بويتا أنا حد سبي يمو كاباي الحق نابلي أبركي يسوس تدفع يسوس كا نسمون كابحجي قفاف سبك كوني خامو أي كفرا زابير المسكن سلازم بمتن زمان عنا لكن قبل كنت حتي لبعنا نعم قويتاون انتهر داري إنايو أبي يوحانس معرف 4 تايو توم لك مزامرتو قفي لو مسكودس تايو نسو بالعي زمن سموتو بالعي سفقادة زلعة من كنتان هجي سو لا أملاح نقر كان قدم كلنا أملاح دمانتنا نقر يقدم مالت مجمر تامن بسنتو تنقلي بدهريو ثناي سلا نقر يقدمك بين كم زمان سمنا يتفتنا قد نعم لكن نقويتا فقادو مرميرنا فقادو خنبريك بأنا أملاح مسكن تاسامراو سبيت مزسين كوم ياغير حساب قويتا مستنكفا نتوم أبتاخت مازن مورو حزاتهم يا مزيانا قويتو حجي اتمتن كافناس كقلت كخلال أملاح أبانا خمس تقلت مرعيو مخناسي كهلوس كخلال له زا سبيت زي أس قويتا يقدي إلى نتوم سبات حزاتهم نابتهم ناب قويتا نتوم هزبي ناب قويتا حزاتهم كمت سخنا توم هزبها أبيهم استخفت سلز نبر حناس بأخذ يكون ناس قاموس من أنا أمين له تردي إن يسوع مسيح محاميله كمسكون خلوا دم مري إيمانتنا زعبي يستمسكن يوم بعد حواتي انتهز بزلوا أبزر الناس نفقد أملاح أجرجينا خنحلف داود ود أسرك كمزلبل نفقد أملاح أجرجين انت جبر على فيزبل نفقد أملاح دينا نبر دلنا أفقد أملاح دينا دلنا رأسنا خنمرمر يجب أنا الزمن الزمن ما خلله أبزروني لودو للداو أكثر أملاح الزمن يبنى الزمن زيش إحنا نعيون الزمن بس أملاح نتابع كل الزمن كم في أب كلا يقولون الزمن ناس أما صادر كريستوس كل الناس تعارف نابلنا نعرف نعناس تقابلنا الزمن وخامسي كنا قاعدين نبغى مجمر تابع برسنا هنا نفقد أملاح نعم مالك أملاح مسكين أمود على قبل هؤلاء إسرائيل حدث تايل له دحين حلف في لهم ببيت جزيرون كيدلو نتصبحت خابو وزينا ناقصان مزعنا أبيت فيليبوس وانجلاوي كابتوم شو عتس حدث نورو أتينا أو خاك أننا نبانا نتيم كا كنات أولس وصدو داون أقارن بو تأسيرو مو نوانا زاقنا تزيا أيود أبي يرسالين كمزجيرو أسيرون نبيد هذا حلفهم كهبو يبل منفس كيدس ولو شعوب أولس أنتم تبغون لبيت سوري متى تقول علىهم أنا مهنتي سنويت يسوس أمير سالم لما دمان بل نما أسرت ترايك بايكون كل تداني زلوا خيلو من لسن نسمع مسأبينا فقد ويتا يكون إلنا هذا أنا يبلنا اليوم أولس نحن دارينا يوم بكل تفتين حلف أولس بتوفر
በፈሪሳውያን ተፈቲኑ ጳውሎስ በቶም ደቅ ዓዱ ተፈቲኑ ጳውሎስ በማዕበል በተፈጥሮ ተፈቲኑ በተመን ተፈቲኑ ሕጂ ኣብዚ ክዛረቡ ከሎ ድማ ቶም ምስኡ ደቂ መዛሙርቱ እንታይ ደሞስ ኣጋቦ ዝበሃል ሲቅናት ናይ ጳውሎስ ወሲዱስ ዋና ዛዕናት እዚያስ ኣብ ኢየሩሳሌም ኣሲሮም ከምዝን ከምትን ክገብርዎ የሚሉ ሕጂ ሆም እናተባህልካስ ኣይትኸይኒ ሞኣ መንፈስ ቅዱስ ይድብል ደብለ ይብለን ጳውሎስ ግን እንታይ ዳሎ ተመተ ንክርስቶስ ተለና ከዓ ንዓኻትኩም ከም ዝበሎ ስለምንታይ ልበይ ተውሂን ኢሉ ፍቓድ ኣምላኽ እንተ ደኣ ኮይኑስ ንማእሰርቲ ጥራይ ዘይኮነስ ንሞት ድልው እዩ እግዚአብሔር ይመስገን ይሁን ሞ ሎሚ ወይታ ኢየሱስ ክርስቶስ ፀውዒና ዘሎ ንፍቓዱ ክንነብር ኣፍቓዱ ከዓ ንፍቓዱ ከዓ ክንምልእ ጳውሎስ ሓንሳብ ወይታ ምስ ኮነ ብድሕሪኡ ብክልተ እግሩ ክንሕንክስ ኣይርአና ፍቓድ ኣምላኽ ኣፈፂሙ ክሓልፍ ከሎ ኢና ንሪእሙ ኣብ ፍቓድ ኣምላኽ ክንነብር ክንተግህ ይግባአና ኩሉ ግዜ ፅኑዓት ክንከውን ኣብቲ ዘለናዮ ኣብቲ ናይ ክርስቶስ ነገር ደው ክንብል ይግባአና እግዚአብሔር ይባርክ እስከ መጽለይና ንሽቲ እስከ ፍቓድካ ዝወፃእዎ ዘበን ይኣክል እስክንብል ድሕሪ ሕጂ እቶም ዘለዉ ኢልና ወይታ ካብ ሕጂ ካብዛስ ኣዚኣስ ንፍቓድካ ጥራይ ክንብል ኣብ ሓሳብካ ክነብር ኣብ ፍቓድካ ክነብር ፍቓድካ ንምግባር ክተግህ እስኪ እዚ ቃል እስኪ ካብ ኣፍና ነውፃእ ይሕዋት ፍቓድካ ምግባር ድማ ማህረኒ ክንብል ዝተረፋ ብስጋ ዕድሜና ንዓኻ ክቤርናካ ክንሓልፍ ጎይታ ርእስኻ ክትገልፀልና መንነትካ ክትገልፀልና ነቲ ዝተገለፀ ወድኻ ኣቦ ንዕኡ ክንመስል ኢኻ ፀዊዕኻና ሞ ኣብኡ ክንነብር ክትረድኣና ንፅሊ ኣለና ህይወትና ንስኻ መርሓያ ምን ውሕዋት መን እዩ ድመርሓ ዶፍ መን ህይወተይ ዝመርሓ ዘምስል ካባኻ ወፃኢኻ ንዓይ ይምርሓ ርእሰይ ንዓኻ ይግዝእ ኣለኹ ፍቓድ ርእሰይ ንዓኻ ህባ ኣለኹ ፍቓደይ ኣያሃለወኒ ብፍቓድካ ግን ከኣቱ ክወፅእ ክድግፈና ጎይታ ንፅሊ ኣለ ንኻልኦት ንበረኸት ክንከው ንኻልኦት ንምኽንያት ምትሳእ ክንከው ንኻልኦት ንምኽንያት ዝኣብሔር ንምልባብ ክንከው ኣብዚ መወዳእታ ዘበን ኣብዚ ቄናንን ጠዋይን ዘበን ጎይታ ንስኻ በይንኻ መራሒና ክትከው ከምቲ ንእስራኤላውያን ካብ ኖ ብለይቲ ብዓንዲ ሓዊ ብቐትሪ ድማ ብዓንዲ ደበና እናመርሓኻ ዘውፃኻ እዩ መንፈስ ቅዱስ ንስኻ ክትመርሓና ንክርስቶስ ኣብ ህይወትና ክኸብር ንስኻ ክትድግፈና ትድግፍ ኣምላኽ ኢኻ መደግፈና በረኸትካ ይብዛሓልና መንፈሳዊ በረኸትካ ይብዛሓልና ኣምላኽ ብመንገዲ ፍቓድካ ጥራይ ኣመላልሰና ነዛ ዘበን እዚኣ ከለለልያ ነዛ ዘበን እዚኣ ዝጋቤት ጎይታ ስራት ወይ እኖ ኣላሊና ከም ፍቓድካ ክንመላለስ ኣታ ደቂስካ ዘለኻ ትንስእ ተባሂሉ እሞ ምትንሳእ ክኾነልና ጎይታ መንፈስካ ብዕሊና ክትምስሕ ንፅሊ ኣለ እግዚአብሔር ሆይ ኣብዚ መወዳእታ ዝትወፅሉ ዘበን ርእስና ኣብ ቅድሚኻ ፍፅምቲ ኮይና ክትቀርብ ኣበርን ነቐፌታን ዘየብልና ኮይና ክንርከብ ኣብ መዓልቲ ፍርድስ ጎይታ ሆይ ዘይንሓፍር ኮይና ክንርከብ ብዘሎ መንፈስናን ነፍስናን እግዚአብሔር መንቀብ ዘይብሉ ኮይኑ ክሕሎ ሓልዋኻ ክትምስሕ ጎይታ ንፅሊ ኣለና ጎይታ ንፅሊ ኣለና ካብ ፍቓድካ ዘውፃና ዘበል ኩሉ ወኣምላኽ ካብ ልዕልና ክተልጉሶ ንፅሊ ኣለና ናትካ ዘይኮነ እግዚአብሔር ኣብ ህይወትና ዝጠበቐና ካባና ክተልጉሶ ንፅሊ ኣለና ነገር ግን ኣእምሮና ክትከፍቶ ጎይታ ንቓልካ ንምስትውዓል ኣእምሮና ክኽፈት ንቓልካ እግዚአብሔር ጎይታ ኣብ ልብና ንምዕኻር ልብና ክትከፍቶ ጎይታ ንፅሊ ኣለና ቃልካ ኣብ ልብና ይተዓቆር ጎይታ ሓለፋ ኩሉ ንቓልካ ክነፍቅሮ ጎይታ ሓለፋ ኩሉ ንቓልካ ክንነብረሉ ጎይታ መንፈስ ቅዱስ ክትረድኣና ይፅሊ ናይ ጸሎት ጉልበትና ይሕድሱ ብጸሎት ክንምርትዕ እግዚአብሔር ጸለይቲ ክንከውን ጎይታ ሆይ ኣብ ቅድሚኻ ምንብርካክ ክንክእል ጎይታ ሆይ እቲ
تمنفس ما بزين قرأتها خلص لكم يكم استبعالي بركة كل من وجهه إيراب ما بركة مسبلا نو يعرفها خلص استبعالي بشم يسوع كريستوس معرف هون الناس ويتا مسحت عارفوا يتسميان سماوي أبو سمكاي بار رديت كاس مزحنا تمسك حلوة خاص مزحنا تمسك قال ناس عزي أزك أمير بمحرت كاس مزخلل كان يمسكنا كانوا قبل كله نشيل كاي تمال السمع خنا لو سمعنا بزل علم زغالير تسمع أملاخ خامو تمسكن بزل علم تثاثينا أملاخ خامو تمسكن قبل كله أخي بشي يسوع آمين كل سيا